مثلا من جهه الفريق تاعنا مشى كلش شويه الكونسنتراسيون ما كانتش عندنا الديبي تاع الماتش, وكاين عوامل واحده اخرى اللي اثرت في النتيجه تاع المباراه اليوم. شنو هي العوامل؟ الناس هاي تعرف لي شافت الماتش تعرف شنو هي العوامل, ما نقدرش نقول لك انا. ما تأثرش علينا, تأثر علينا لو كان ما لعبناش ولا لو كان ما مديناش واش كان طالب منا. احنا انا نظن بلي ادينا مباراه في المستوى ومن بين احسن مباريات تاعنا هذا الموسم, ضيعنا فرص كثيره والله غالب هذه هي. نخدموا في لي زونطرينمون باش نحسنوا هذا الجانب. ما نسياش بلي ادينا مقابله كبيره, نظن بلي الشوط الاول لو خدينا ديفيد سور ديزيرات ما كنا نايف شويه, كنا نيه في لي ديزاكسيون هذوك, مي عاودنا ولينا وسجلنا هدف في وقت لا ديرنا ميتا في الشوط الاول. الشوط الثاني سينا باش نعاودو نولو في النتيجه. نظن بلي كانوا عندنا فرص باش نسجلو, نظن بلي كانت ضربه جزاء على حساب رايي. كل يوم المردود اللي مديناه هو المباراه اللي فورميناها, نظن بلي كنا هما نستاهلو الماتش ديال. واش نقول لك, هادي وقت القادم كاين فايز كاين منحسب ان شاء الله. حنا نسيو البروشان ماتش سيو فندر كل منحسب. لا شفنا المباراة وشفنا ايضا بلي الحاكم اثر نوعا ما على النتيجة, انت واش درت خونا على هاد النقطة؟ الحاكم حنا ما نهضروش عليه, نهضرو على الرونو تاع الحكام. ان شاء الله البروشان ماتش ان شاء الله نسيو البروشان ديال الحكام. Est-ce que vous n'avez pas de regret par rapport aux actions ou surtout par rapport à l'arbitrage? Non, l'arbitrage, je ne sais pas. Je pense qu'en deuxième temps, on pouvait égaliser par rapport à l'action de Mzian. Je pense que face à face, on pouvait la marquer. Après, on avait beaucoup d'occasions. Le pénalty a été interdit. Je pense qu'il avait un pénalty. Après, c'est l'arbitre qui décide. Je pense aujourd'hui, à l'exemple de le rôle de Medina, je pense qu'en deuxième temps, pratiquement, les ils ont défendu presque 45 minutes les deux années. Hein. Je pense par rapport à l'Euro Moulin Medina, je pense au moins un match. Un mot public de l'Harrach, quel est le Ansar qui a été l'Harrach? Wallah, les supports ont été en Saha. Ils ont été jusqu'à la dernière minute. Les supports ont été en Saha. Malgré ma frère, je suis très bien. مي يعطيهم الصحة. جو بونس ميم خسرنا صفقوا علينا, شافوا بلي لي جوار مدوا كاع لي عليهم, لا غالب لا ريزولتا ما كاش. انا نقول برافو عليهم, وحنا ما علينا غير البروشان ماتش ان شاء الله نوفقوا ان شاء الله. السلام عليكم. كيما تشوف ديربي كان لاباس بيه, الحمد لله ما في ليسونسيال سي لي 3 بوان. تنساش انا نلعبوا ثلاثة السبت طرو شارج, الحمد لله نادي الفوج هذا وكاع ستاف تكنيك ولي جوار اللي داروا لي عليه الحمد لله. يعني الفوز هذا يعني كان صعيب شويه, كنا لعبنا يعني نقائص بزاف يعني في الفريق, الحمد لله يعني الماتش تاع اليوم كان بليز امبورتون. يعني كيفاش لقيتوا الفريق تاع الحراش اليوم؟ فريق تاع الحراش معروف يعني كنا كنلعب كره نظيفه, يعني داروا لي عليهم وحنا درنا اللي علينا الحمد لله. يعني المهم اللي مالي انصار الاتحاد اخويا ان شاء الله نزيدو نفرحوهم ان شاء الله. الحمد لله هذا الدربي شتوك شراهو يخرجوا توجور دي ماتش هكذايا en haut niveau. Alhamdulillah, là on a assuré l'essentiel. On a fait dans l'ensemble un grand match. Et on s'en change quand les joueurs, quand même, les rameaux de Mujoué d'être à moi. Mais je sais là qu'il y a des joueurs qui ont la blessure. Et on s'en change quand même les supporters de Mujoué. السلام عليكم. دوكا الفوز هذا الحمد لله يا ربي اليوم ربي وفقنا وفزنا بالمقابله هذه, مقابله تاع دربي. الدربي ما يخبلكش دائما يكون صعيب. احنا اليوم حققنا الاهم اللي هو ثلاث نقاط الحمد لله يا ربي سي ليسونسيال. كيفاش كان لو روتو تاعك ابري ليتاب ديفيسيل تاع لا شامبيونز ليغ؟ دوكا احنا الشامبيونز ليغ هذه نسيناها صحيح, اليوم رانا دخلنا في مرحله اللي هي مرحله تاع البطوله. اليوم عندنا احنا نقدر نقول هدف, هذا هدف من الاهداف تاعنا. احنا نروحوا خطوه بخطوه مقابله بمقابله. اليوم حققنا الاهم, نقدر نقولوا احنا نصف, نقدر نقولوا احنا الشوط الاول اللي رانا فريناه معاه باسكو اليوم رانا بطل شتوي. نتمنى ان شاء الله نكملوا على نفس المنوال. كلمه لانصار الاتحاد. نشكر الانصار تاع اتحاد العاصمه كما يقولوا احنا سونز اكسبسيون, الناس اللي ساندت الفريق في المشوار تاع كاس افريقيا والله في البطوله. ان شاء الله نكونوا في المستوى ان شاء الله ونحققوا لهم كما يقولوا احنا المبتغى تاعهم اللي هو البطوله. ديبي سيزون احنا يعني
كنا على هوتر في الشامبيونا سواء في الشامبيونا في الكوب دافريك. الحمد لله جو بونس سي لو طرافاي دي جوار لو ستاف تكنيك سيرتو سيت سومان يعني لعبنا 3 ماتش في سومان افيك ان اوبجيكتيف مودري عرفنا كيفاش نجيبو دو بون ريزولتا جو بونس كون ان بون جروب شي يعني شي اي بي كون ان بون جروب و لوبجيكتيف تاعنا سي لو شامبيون بدينا بالشامبيون ديال الشوط الثاني كان تراجع نوعا ما في المستوى. سي نورمال سي نورمال يعني ريزولتا يخليك تعاود تولي للور قلت لك بلي سي با فاسيل دو جوي 3 ماتش اون سيمان فيزيكمون كنا شويه تعب ماشي سي با فيزيكمون سي تعب يعني شويه من اللاعبين هذا شيء عادي يعني في كرة القدم حنا الشيء اللي همنا يعني تلقاني لي ماتش تلقاني لي بوان. بون فريق اتحاد الحراش غانيه تعريف سي تري بون ايكيب ايكيب جان البراتيك ان بو فوتبول بون حنا كنا عارفين واش راه يسنى فينا حضرنا هذه المقابله كما يلزم الحال باسكو عرفنا واش يسنى فينا من هذا لافيرسير والحمد لله حنا حققنا الاهم اليوم. سو كار اشاك فوا في لي مومون ديفيسيل يبان سي كوا لو سيكري. الحمد لله واحد اللي يخدم ينال بون انا نادي في الواجب تاعي كي تدي عليه فرصه لازم تسجل ومام ثاني نشكر كاع لي كويكيبي اللي راهم يساعدوا فيا وان شاء الله ليسونسيال حنايا اوني لا باش نزيدوا لو بلوس ان شاء الله ليكيب تاعنا. امو كيب لو بلوس بون نهدي لهم هذا الفوز وان شاء الله نفرحهم نزيدوا نفرحهم بزاف وان شاء الله بوكوا با نهدوا لهم مزيد من الالقاب ان شاء الله. كيفاش؟ لو بريمي دياغنوستيك لا بليسيور. وي؟ فوتر بليسيور لو بريمي دياغنوستيك تاعك. اه وي؟ شحال لك الميدسان اول تشخيص تاع الاصابه؟ الاصابه تاع اوندي اونتوكس اونتوكس تسمى تاع 3 سيمان ان شاء الله. هذه اسماعيل سيتي بليسيون نو اليوم سيتو ان ديربي صعيب في الفريق شغل تاع العراش كان ماتش صعيب شكون اللاعبين اللي قاموا بالواجب تاعهم سيتوني بون ريزيلتا لينا باش ان شاء الله نلعبوا على الشامبيون ان شاء الله دوك عندنا اون تراف اللي نريحوا فيها باش بريباريو لي دوتر ماتش يورا سا سرا ديفيسيل ان شاء الله نكونوا واجدين 100%. افون تو فيليسيتاسيون جوار كوم جي دي بريسيدامون سي لو تخوازيام ماتش en une semaine avec notamment deux déplacements très difficiles et les joueurs avec les jambes lourdes. On a des blessés, des suspendus, donc on connaît des moments un peu difficiles. Vous voyez que l'équipe malgré tout a su tenir le score avant deuxième mi-temps. De manière on pouvait faire que ça et les joueurs vraiment au niveau mental ils ont vraiment été très très forts. Et le titre de champion d'hiver qui est un titre honorifique, je le dédie à tous nos supporters. Concernant je vais plutôt dire que c'est une prestation collective. C'est des joueurs qui ont joué, comme je l'ai dit, avec le cœur, avec une force mentale. On mène 2-0 en première mi-temps, donc c'était un peu je pense que c'était logique. On prend ce but, qui est un très beau but d'ailleurs en fin de première mi-temps. Et en deuxième mi-temps, on a rencontré un peu des problèmes. Voilà, Farache a voulu absolument revenir au score. C'est une très belle équipe avec de très bons joueurs. Et donc je pense que le match était très intéressant, vivant. Nous, on pouvait faire qu'une chose en deuxième mi-temps avec la fatigue, c'était de garder le score. Et les joueurs l'ont fait, donc bravo, bravo, un grand bravo à eux. Deuxième derby à Saint-Juillet, vous avez gagné le deuxième derby consécutif. Prochain derby contre Montdidier ici. Je ne vais pas parler du Montdidier, je vais parler de Farache aujourd'hui.